مے حض اس اک سری نگر سائڈس اک شاہی کا ناو ون بہ یہ چھ گسان کالا ویل مکلو نہ مے نکاح پر جان اس تم بچار اس ایم پتن وس چائے وایا کہ تم بونڈ کن یوس تھوت پہمے ملازم ایم سی گاریوس خاندر ایم اس چائے سے چور تھ تھمس تھز آسان نہ تھمس ان ایم چھ طاقت کنس اس دوین رپن ہن چاچ سن طاقت سوین دوین ہس ایم اس تھز پہم تھمس مے لاری چھ ایم اس مہاراج سیت نہ عام یم زن عام چھ صاحب تمو مس چھ مے لاری آ یوت مے کن دبن لگاواز فتوا مے تو مز مزاز بنا سوسے مفتی بگوس فتوا لگا دبن ہتا سشے پتہ مے کیا اج ونی چھ انچ نیون گل گسی اس کیا اج دبن ہتا اس کیا ونی چھ با دین داری ہن داوا ہز کر ایک لڑکن مے سوئی دبن بچس دین دار مے جس تمس بچی پنن یہ کہس یتامت وقت ووت کہ تمس اس مے نس گھر اس مز مہاراج یون تو تام چھن تے مانم چائی زہ چے تین دیو گئے کہو چھوڑ اے کہو چھوڑ دبن مے دپ ہے اچھ ٹھیک دین داری چھ مگر دپن یل پت خاندر چھ دبن مے چھ دون بچن یس یہ دیم بچی چھ دبن یندن کرم فون بو ون ہو تو ون ہو کہ ون ون گنا ٹائم کر رات گس مے اچھ سیت اثر روز مے موضوع ون نہیں دبن دیم بچی یت مے کور تہ من کرم فون مے دپ یم مدپن ہے یم خوش بات کرن سے ون اس کھسے بات کھول دی تم تہ مدب یم سیت چھ ٹھیک گسی دبن نہ مے دپ ہائے ٹائم مطلب کہ ون چھ مے یمن بات دون دبن وین ون نه همس یست قهوه یو تو دپان دبن تمس دمه واچ همن کین بات از زترن تمس چې نفر زتور واچ مې ران نه رون مته رشتہ دارن خدر بات پرم داو واچ یو تو تی بات پر دبن تمه ته بھایا نه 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 هس کی تھس کی تھس دبن ہے ز ہم ہز کور جو پرے دبن تو وچ مے کی حالت گئی مے پے تھون دون جائیں ز مہاراج اخ تو تھون ٹینٹس مس بیا کو تھون اندر کو دبن مے کو مے کیا گستن ساتھ دبن پت وچھو دینداری کیا ہوہن عمل اصل چھ دینداری عملن ہاو یہ چھو نہیں نکاح سو ڈراما کر آج کر لڑکی ڈراما مے چھو نہیں یہ چیز ضرورت ہے یہ تنز میون گھر واتی پتا سا شیر ڈراما بد نو وی نو معاملات پتا سا فتنہ فتنہ کیا اس گسان رشتن مز او چھ تم ریک پٹ بون گسان نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم فرمو یوس تہ مومن وعد کر ماد کر یہ گس پابند روز شین ریتن چھ آسان کتھ چلان کوری مالس تو گبر مالس یورک چھ ونان یہ چھ مے کور واد ہورک چھ ونان یہ چھ مے نیچو واد یور چھ ونان گبر مول ہاشا اللہ میانس گھرس مز کی یہ چھ مہد کران اگر ات مہدس خلاف ورزی گئی رشتس مز کیا گس پر یہ روزیس پرسکون ات گس بگاڑ ضروری تل گئی ٹریک پٹ بون نبی رحمت صلی اللہ علیہ وسلم تمو فرمو یتس کالس تو ٹریکس پٹ چھ ونان میانس تیتس کالس لبیو گاشی گاش اگر ٹریک پٹ بون گئی تو لبیو ان پت دپن دپن ہتا جس میں یہ دیم بچی یمس میں ات کو دپن پر سکون زندگی دپن یہ سی کہو یہ کوس نہ منگان دپن یہ سی میں ترے ات کران یہ کور فون ابا بہم اون میں چھ کات مانی مسائے میس کیا سد یہ دپن یہ وش میں چنی مس ہنا شوس گمس کمزور گمس میس چھ کیا دلیل دپن ہے پتم ڈوڑ رت درام مے پل دس کیا دن یہ خان دپان دپان یہ چی مول اس بوڑ افسر تمس دپ بڑ پہ گاڑی دے رپس دہن بہن لچھن ہس دن مے سوچ پردگار یہ اس میں دپان کہو یوت ام کن کی ترے ترے کباب تم کھوتس نہ بہتر ام کھوت کی زر زر رشت ترے ترے رشت تی اس میں بہتر مگر یہ بہن لچھن اس گاڑ کت نیر مے ون بہتا دون بو چھس من سوچا تا مش مے تھاون زبون سی خوش پور مس تا گوبرے گاش سی نیر کنا چھ پر وچھو خدا کیا کر دمو مش مے من ہز امس بنی زندگی پر سکون گو امس بگاڑ ذہنس مس ایم سوچ پنی جائے پانا مے چھ من بیا کور تی بہ کیا کر وشم کار ات ساتن ہمس کر ہمس کر اس نہ ٹینشنس مس دون منز گئی ایمس منز گئی بے زیرت کن پر ریت مشن ون کیس یاد دون اس میں فون کرا ابو اگر نس یہ کام مانک بدنے دریا وس بوت دون میرے پی دریا وس بوت نے شیرت گئی کاندرس پانچ ریت گئی کاندرس وجہ کی میں دلیل کیا دون بے مے اور گون تو بے یل سو اور ائی سچ میں حوال چاپ کھج بھی تو ہندی جسمس لائنس یہ کیا ڈرامہ بنو مت دین ایشا عمل اتریا اجر یہ عبادت اچھا پنس قول قرارس پہ یت نکی کس خطبس مش اخ آیت پرمس محمد رسول اللہ سو چھ اچ تہ پرن سنت زین یا ایہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا اے کوری مالے تو گبری مالے یہ تائی وریس ون و کاتھ رٹان رٹان تخت پر روزیو قاربن پابن
نہ یہ ڈرامہ کران دھوکہ دیو اللہ تعالیٰ اسلام ہیچنان دپان تھی کرو فرض فرم ذات دین کت بنیاد پہ کرو نکاح بچی ثرجو کت بنیاد پہ دین داری ہندس بنیاد پہ ونو ہور ون اگر ٹھیک کور مان ٹھیک کور مانگی ٹھیک خطبہ علیکم من ترزون دینہ وقل کو یل تی پیغام یہ کور ٹھیک چیز چیز اخ وزن دیندار بیس بہترین اخلاق اٹ کور ات ست نبی اکرم صلی اللہ علیہ وسلم اٹ بہترین اخلاق یہ بہترین اخلاق کاز فرمو پیغمبر نچنا آٹومیٹک دینس مز اخلاق اچھن مگر یہ کور الگ ات ست اٹیچ رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ دین داری ست اخلاق بہترین آسن تہ پتہ سانس سماجس مز جس تہ اختلاف ونکس بچن دون خاندان رشتہ دار سکت بنیاد پہ صرف اخلاقی بگاڑ یہ کال کورمت خاندر دہ ریت وچان ہے نش ونس یہ ہش ونس یہ ہہر بابن ونس یہ خاندن ونس یہ ہوئی ونس واپس یہ اخلاقی بگاڑس پہ ہم ساری رشتہ گھان کمزور اس مہد ونکس یتھ سماجس ونکس اکہ اکائی ہند کن لگان مگر یہ یتھ میون عزیز یہ مہد کیا تیلے اس بروٹ ان نکاح کاغدن لکھت ناو مہد نکاح آج چھ سہ لکھت ات لکھت مہد نکاح ونکس مہد کر مے کن تھزو تون تھزو مے کن بہم زیادہ ٹائم مش پتہ ثیر گو آلریڈی توت تہوی مبارک تہ ون اور ون کر منٹ یہ ونو تھی کی تم ونو نا او موجود تہو نا پانے کورمت ثیر اسن تھی پتا اک دہ مے بہ شنکر پور نکاحس خبر اک بجے کن کیا ووت مہاراج ٹینٹس مز تہ بو آو مے نش گڈنچ کت یہ ون کر منٹ مے دس یہ گو اخ کاکت ٹھیک اخت ٹھیک تھی لکھ زو گھر مت گو ٹھیک تھی لکھ زو گھر مے گو ٹھیک اصل یہ اچھا مہد گا ونکس مہد مہد کمس گا امس کیا اسم شریف زاہد صاحب زاہد صاحب سے اخ مہد گا تہ پتہ مہد کیا گا اگر امس زاہد صاحب کر کت فکر خود بچ نکاح یہ کت ترس فکر کت بس امس دپان ون ونو امس صاحبس مے کیا ٹھور گوا ٹھہر وکیل مہر ون کرو ایجاب قبول اس یہ فارملٹی یہ ڈاکومنٹ بنان یت یورپس مز اکہ شاید کنوہ شیت شیت کنوہ شیت شیتس مزہ اخ مومنٹ نوجوانوں ہمو تج مومنٹ اخ یورپس مز دے اسلام دپان ان گوا ٹھہرو پتہ انو ولی کور ہند مول گھن تم سن اجازت گھن گھن گوا آن یہ کیا وش یہ فارملٹی ڈاکومنٹ بناؤن اس ترو فری وچ تمو کت ون فری آ اس ترو فری دس کی روزو فری یمس یمس ست خوش گھو کر تمس سی امس گھس نی ڈاکومنٹ بنان ضرورت امس گھس نی مل سن اجازت پہ گئی گوا تھونی یہ فارملٹی گھس نا امس پہ کہین کہین تم یوتا یہ گو بل زیچا یہ اسلام ون اد تم تیا تمو کلو مز گئی شی وری گئی شین ورین ترو حق نیو سا یمس یمس ست خوش گھس تمس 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 گھن گو ہن ضرورت ورس ضرورت کی شی وری گئی شین ورین مز آئی تیت شی لچھ کن سات اٹھ وری گئی یتھ کیا تم چھ مے ونکس یاد سہ اخبار کٹنگ مے پڑم شین لچھن بچن ہند تعداد آو بروٹ کن تم تم سکول نا کران ایڈمٹ تم ون ونو پیرنٹیج تم دپان پی پتہ تہج ماجہ انان دپان ہے امس ون سا مالس کیا نا لکھن امس سہ دپان فلان نا سہ دپان بہ کت مول کس ون دپان بہ کت دے مے ست کور ایگریمنٹ خاند دے کس ثبوت کیا ون مے ثبوت اللہ دانا یہ دہر کیا اس محمد رسول اللہ تم دپ لا نکاح الا ولی سہ نکاح چھ ولی آ سہ نکاح چھ گوا آچو دلیل ہمس مے پروف ثارن تک پروفی نہ قانونی ولدیت نہ قانونی وراثت یورپس مزن شین لچھن بچن نہ ترخ وراثت مول ایکسپٹ کر بچ مول کہین پروف نہ کھانا ڈاکومنٹ نہ وراثت نہ ولدیت تم بچن کیا بن وچو امی پیغمبر تعلیم کیا دن امتس فرمو نہ گواہ ورائی نکاح نہ ولیس بغیر نکاح
أمي بتنيه ليه؟ يسوري فارميتي كهند يستر يكسب تشيش ميتس كرا. كهند يسات؟ نبي سنسيب. أت نيكاس كيف هو؟ نعم. زبوني مزس كوشيري مس. أن نيكاهو مين؟ سنتي. يا سوشي محمد العربي سنة. سنة ده بيتشا بتاع كيا هو؟ سنة ده بيتشا ده كيس. بور وقت نبي سنت صلى الله عليه وسلم. يشا أشوف بتاع يكان سبب كيس نا أسم مينس أزيزس مينس ريبيكس مينس دوستس هي ميكو سنة أدا آخ كاكودرة كي هي آخ كاكودرة تي نا ينتهي ده بيجي كام أتي مكيو سنة سنة كو إند نا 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 يشي إبتدا يشي كون لجان أتبت كسي مار سنت چه امارت سنت مطابق امارت یہ کس امارت چھ یہ امارت چھ دون بیتن ہز لائف میں دپیا ایک کس مچ مرضی پن یت پڑ بہ خوش گست پڑ گزار نہ سنت گون تے ادا کی دان تے جو پور یہ ون جو سائیڈ نہیں اتنا کان دھوکہ سمز روج تلی کو نہیں پور سنت کی نہ ادا یہ گئی فارمیٹی تے جو رسم کرانا دا وشو کوس مہد چھ گسا ایک تھس کولس ایگریمنٹ لکھن دسکت بیاخت کر دسکت یہ گو ایگریمنٹ کر یہ گو مہد کر ایم شز بونا چھ چھ یہ سنت کو دو کیا چھ بونا یم کیا چھ بونا ہو میچو خبر تو ہماز میانی زے بوزمت کون کون جائے کا چھ نا یت پر تولان بچس بونا ایمزن دب منس چھ کیا کرت کو بو ایمزن بن نہ مگر بچ دوام بزن وان مچھ یہ واریاں جائیں یہ کات منس تہ تہ ونو بہ میو سکتا پنی بشتی مز نکاح پدون میں نوجوان ایم سی ایکس نوجوان اس یہ شام کھلے دو ہنے یہ شام چھ چھ نکاح دو نہ ہنس خر پٹھا کور میں پہ شام اس ونے چھ بچہ کورتا کو بول چھ کیا ونا بھون بھزون کو بول میں پس ٹینٹ اس مز کوتی آس نہ شاز پتہ مس لکھت سے نفر تر سات جی آس بھون میں شاعر نی تھی ونے چھ وان سے چھ کیا کورت کو بول چھ کیا ونا اندو پتہس بھون سوری چھ کرانی کو سری چکر کو سری ہا گو ہت گئے پی کت گھان اس کیا کرن ولو تو ولو دن سری چکر چکر مت کور دس پہ وچو وی کیا کران یہ قبول مے ون توائے بہ کر مختصر آخ ترین فکر میس عزیزس کافی امس سی مہد کران چی سا یہ سنت مطابق یہ نکاح قبول یہ کیا ون مانے گو امس یہ پن زو دیوان لفظ کران وڈ دیوان دپان چھو دین لفظن میں سمجھاؤن مفہومن چھس بہ تران تو فکر یس ات سنتس میں عمارت کھارن ازکس کنس پہ دون بچن ہز لائف یس ات گائڈ لائن دسمس محمد عربی صلی اللہ علیہ وسلم سوئی گو سنت یس ات گائڈ لائن تمو دسمس بحث کر سا فالو پور لائف مز یہ گو قبول گو وی اگر امس پنس گربچس سر گھر زندگی گزار سو کندس طریقس پہ گزار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک کر اکوئی سوال چھنا کافی یہ خود ونو بہ اس پیغمبر سندس طریقس پہ پنہ گھر واجن سی زندگی کر بس لڑائی آ سکون کت وچو سنس تو سنس کت سکون وچو ہیر بابس تو دامادس کت سکون یہ تک لائف پہ روز سو فالوور بن تیل بن گک یار امس پن ہیر باب کمس یمس دپو تھی کت پہ وچو ابو بکر صدیق کم سد یار محمد الرسول اللہ سہ کیا واتس ہیر باب وچو اگر تک ٹریکس پہ روزو تیل دم یار فاروق اعظم سہ ہیر باب تیل تریم یار حضرت عثمان سہ داماد تیل ثورم یار حضرت علی سہ داماد پہ یل وچن آس نا داماد نمن کت یم دا پن وی یل کنس یہ روز دلس من دپو ہے زہر مہ کور مول دن امس دپیس پندہ لچھ مہر تو یہ دن اہن مے تر پندہ لچھ تو رٹ نین نا تجھے پتہ کور مول کت کور ونکس امس یم دن بہ کر امس زندگی بسر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس طریقس پہ کور مالس جگر شہلان دپان ولہ تیل مانی میانی کور سکون تو اطمینان مے گھس آن کور سکون مے کیا لچھن کر وہ لچھ پنچا لچھ مانا کور دی تمس کیا ضرورت سہ دپان مے گھس کور وہرت کر نندر مے گھس میانی کور سکون آن یل داماد یس پن وڈ دن تو لفظ کر مے حس قبول بہ کر پیغمبر سندس طریقس پہ لائف امس ست بسر مول کر کور تھپ یہ کور حوال کت ترو سمجھ وی ام سات وچو داماد داماد کت گھس آن برکت یہ دون بوچن دت برکت دعا پیغمبر فرما بارک اللہ لکم و بارک علیکم و جمع بینکم فی خیر ست برکت بن ہور خطر ہت برکت بن کمن خطر وار خطر اللہ برکت کیا گو کشیر مز ونک برکت گئی ٹرکو ٹرکو روپیہ
یہ گئی برکت برکت گو گرس من پیس آسن سکون آسن ہیر بابا آسن سیٹسفائی ہش آسن سیٹسفائی نوش آسن سیٹسفائی زام آسن دپن میائی بھائی کاکن نہیں چھ میں بینی بلہ یہ گو برکت بھائی کاکن دپن زام آئی میں بکرس رت سلوک ہی گئی برکت وچو تبائی کور طبیب عظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تیمو فرمو نکاس مطلق زچیز کیا فرمو دین بیری سنکر کور ایڈ بہترین اخلاق بہترین اخلاق یم ساتن یہ عزیز میون ایم ستن کر پیغمبر سندس طریقہ پر زندگی بسر لڑے ایسے کن جائے تیلی وچو داماش نبی اکرم و فرمو میون یو دامات کا وچو کساز حضرت عثمان کور دسمس نکاس سو گزرے تیو چو دامات دبمس دھائیم کور دی جمعی اللہ سوچ گزرے کاش نبی رحمت فرماوان پنی مبارک زبان دبن کاش میں اسا بیاخ کور سد دیمہ با انس نکاس کچم اللہ ہے یہ کب دامات میں وچو حیر باب اللہ پیغمبر چو ان کے سیر باب حضرت عثمان چو یور دامات دپن اے عثمان آج چھ پونسن ضرورت ہے رشتے وچو جتنا تھی دپو ہے زہریا مچھ اس زہریا رپی اور دین حاجت آج کن سات کڑی واز آکے کے سر جب عمل تم دپو زہریا مچھ ون تے مچھ کیا چھ اسلام رفیق تے شفیق کیا جیسا سن اتھ رشتہ داری من دپن اے عثمان پونسن چھم ضرورت تیس پتہ شاید تبو کس موقعس پہ دپس کینا سر بھائی بوڑ مہنیو چھ اللہ تعالی چھ مال دتمت سن سی پونڈ این مشن ونکس تعداد کتہ ساس سننا نو شت این تم ترس حلمس مز یوتھ حلمس مز ترس نظر تر نبی رحمت پنس دامادس کن حضرت عثمانس کن تر نظر دس آئی عثمان دعا دی محمد رسول اللہ سہ دعا یم یور یس غلطی گھ رب کرنے تک اڈوانسس مز ماس کھ کی پریچی نے اللہ تعالیٰ تت متعلق یس کوتاہی تو کمزوری گھ یم یور سنن ترمذی کھلجو گھر وچو داماد وچو حیربا وچو رشت وچو مائی بوتن دون ہند رشت یہ چھنے برداشی اخلاقی طور کرن برداشت صبر یہ اخلاقیات سے تعلق تھا صبر خاندار سے کران صبر ہے خانداری چھ کمزور کن ساتن ون نئی تیز نون گو تیز کھنڈ گو تیز کان چیز گو بت دود امس کیا کرن معاف درگزر کرن صبر کرن یعنی صبر کر اتھ تہ نبی نمون عمل محمد رسول اللہ حضرت عائشہ کور اک دہ تیز کلام کیا کور زیز درائے ام حدیث تل نیرن زیز ام کور تیز کلام ہت سوچمت ابو بکر صدیقن دوپن آز ہم بوری خبرا آز ہم بوری خبرا یتھ یہ تور ووت ات و دروازس نش حجرس نش ووت نبی رحمت صلی اللہ علیہ وسلم ات کورن ہتن اجازت منگن تو ات اندر گسان کت کت زور کور کون سے کور چھ ابو بکر صدیق سن یہ کران کلام تیز پنس سرتاجس نبی رحمت سے سو واتس خاندہ کران تیز بوزن وول کس نبر کہیں ام سن مول عائشہ سن ابو بکر صدیق امس گو پسند مین کور کر پنس امس پیغمبرس سے ات پہ تیز کلام ام دب میں ثنی درواز یلو یا رسول اللہ وچ بحث خامد محمد رسول اللہ ام سن دروازہ یہ گو سیود ام تر پنہ کوری یت تھا ابو بکر صدیق دپس آئے عائشہ کیا اسک سہ ونان امس یت پہ تھون اتھ ون ہس یت پہ دل مک کیا اسک ونان امس پیغمبر زور زور چھے نہ پتہ منز باغ گو کھڑا محمد رسول اللہ دپنس آئے ابو بکر وچو دون بوتن ہند رشتہ کیوت گھ آن خاون پنہ خاندارنی کت دپنس آئے ابو بکر یہ مین گھر واجن یہ آج دون بوتن ہند معاملہ ام ون تیز سہ ون مے ٹھیک تلت ٹھیک کرتس گھر بانس تھپ تو بیس ات ہاں تلن کی دین امس پہ ات تل محمد رسول اللہ ہے تھی وچو پتی ہندی لفظ پتی چھ پتہ کیا گو پتہ پتیس کیا ترجم کران کشیر میں خامند تیل چھ کروڑ پتی کان سو چھ کروڑس تیل خامند تیل چھ سینا پتی سو چھ فوجس خامند تیل چھ راشٹر پتی سو چھ راش ملکس خامند تیل چھ عرب پتی سو چھ عربس خامند یہ چھ ترجم خامند پتی گو محافظ وچو محافظ حفاظت کرن وول کیا بنیو رسول اکرم صلی اللہ علیہ وسلم پنہ گھر واجن پنس مالس نش تہ دپنس دپنس پن مول تہ دمائی نی بچ تیز ون کی مالس ون تہندس
وی ون پان پیغمبر وچھو سان گرن حالت لکے تلان لکے تران خاندان پتہ کت سکون پتہ کت اطمینان پتہ کت کران پتہ کت برکت گرن ام پتن وچھو وی بہ مختصر ون بھائی مے من نیو تیادہ ون ٹائم کہین وی وچھو امس بچی ہند رول تہ یہ کمہ آئی گھس برکت آسن آج بس اکثر بیشتر نکچن مجلسن مز ون آج پم لچم کوری نا ڈگری کر بج بج پہ تم خامد دپان ہا ٹم زمان دکیانوس زمانچ کتر مے ست نکاح معاملہ ست مے کیا چنس مالس ست ماج ام چیز دور رو ات رشتس ام بنو بگاڑ ات رشتس ام بنو فساد رشتس مول پریشان تہ پتہ یمس مالس اوتر چپنس ستی نا لائن اخ فرزند پن ٹور دہ گھت گو تمس مالس تو ماج بروٹ کن اخ رپورٹر دن ون ٹن ٹکت پہ گو یہ یوت معاملہ امس سہ پتہ تم کیا ون دن ٹور وری گئی مے امس امس خاندر کرمتس تم ٹور وری گئی مے پریشان کیاز گو پریشان بہ ون امس پنہ یس زن مے یہ کور پن امس کور ون بہ دس گوبری ٹھیک اسلام ون دین داری ست نکاحس من تہ پتہ کت دائرس من نبازی رشتہ اسلام کت دائرس من اخلاقن ہندس بنیادس اللہ بہترین اخلاقن ہندس بنیادس پہ تو دائرس اند اند نبازی ٹھ رشتہ زن یہ ہیر باپ یہ مالس بجا بنم بت بروٹ کن اللہ تعالیٰ دیم ات اج اللہ تعالیٰ کرم گنہن مغفرت نیت تھزی یہ چک عبادت کران توے صحیح مسلمس اندر حدیث فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک اخ بدکار زنان نچان یہ پکان مدان مز ات وچن ہون یہ وچن کیرس کران گت ام کور ذہنس اندر آوس خیال ام چھ لجمز تریش موز کور زکڑن نیبر ات گنن گاسو رز یم بڑنین واپس کھرن امس ترون یم چیرت ام ہون چے تریش یہ زنان سا نیکو کار کن بدکار صحیح مسلمس من چھ کی یہ بدکار نبی رحمتو فرمو ام سا دوپ ربن فرشتن کڑو نام عمال ام سن نیبر یہ گئی مین مغفرت ام کور احسان جانورس پہ یہ احسان کھت میں تیوت پسند ام سندس نام عمال دم بہ کن مغفرت خوش جنتس کرن داخل یس کور ورس من گئی امس امس یہ ہیر باپ گوڈنیت انسان دم رشت مالس برابر کر امس ست احسان سوچ گرس من کس برکت یہ واللہ مگر اور آو ہیر باپ ہش تہ ون ہے یہ کر ست احسان مگر تہ تمس پھٹ کر احسان تہ کور پن مینزرن تو گنزرن یہ صحیح پن کور اہس کن سات ٹرائی دن ٹھیک گھن ورو ٹرن بت تمس یل بت پی رن سہ دزان گوڈنکے دہ مگر ٹھیک تم دزمت پھوری سو شام تھوان خاندارس خاندار دپان یت کیا سو کورمت دپان چھ چے دپت یہ ہچنا کور امس گھن ورو یم چھ تم سنز ہے دپان چھ کر ثپ زنا پلاو یہ بدلوان اتی پن ور کیاز رنمت پنہ کور ات ون دزمتن پھورین یہ اسلام دپان وقولو قولن سدیدا ہے شین رتن ون تمس نش یہ مے کور یل یور اسک پتہ دپان بچم نجوس کہوز مے گھس آن گوڑ پن کور بروٹ تیس ون وقولو قولن سدیدا یہ تھی زیو ون تر پہ دزو عمل پن پان پریکٹیکل ہائ تک تنزور کور ون ون تہ گرن مز کت یہ سکون اگر زام کر بین ہن سلوک بائی کاکنی سی بائی کاکنی کر زام سی بین ہن سلوک یہ ہش کر ماج ہن سلوک نوش کر ایم سی یہ حضی ماج ہن سلوک ہش کر ایم سی کوری ہن سلوک بین ہن سکیو ترو جگار بنی وی کر بہ اتی اختتام مے گو ثیر راتھ تہ شنگس دونہ اکہ اس اکس شائ جناز تو لہذا اللہ تعالیٰ ہس کر بہ دعا پروردگار یت نکاح دہ برکت یت رشتس دہ برکت یمن دون بچن اس ونکنس رشتہ جوڑ اللہ تعالیٰ ترین یمن دلس اندر مائی تہ محبت شفقت تو محبت رشتس اندر گھن محمولی محمولی چیز ان تھر تو رشتس دورر کرس کرزو میانہ طرف چھو یہ ایشس تھپ کرت عرض داشت کہ کوتاہی تو کمزوری گھن اوائڈ کرنے درگزر کرنے معاف کرنے رشتہ گھس مضبوط بناون دون بچن ہندس رشتس مضبوط بناون خاطر اکس جائیں اکس صاحبس اپز وننس تہ اجازت دیتمت محمد عربی صلی اللہ علیہ وسلم
اللہ نہ چھ اپز ونس اجاز تم ون دپن حل علی جناحن ان اخذب علی اہلی مے چھز مے مہز لکی اللہ تعالی گنا اگر بہ پنہ خاندان اپز ون نبی فرمو ستا اپز ونس کت چھ اجازت دپن نہ ہز مے کت اس اخ مز اپز ونس مز یہ گرز کی بکھمس مہر بکھمس ہو چیز بکھمس یہ چیز مے ہز اسی گرز اس تسلیح ہا مے روز مس صلاح ام کت سی مگر کات اس نہ صحیح نبی فرمو لا جناح علیک گنا لکی نی تل اللہ تعالی اللہ دپن دیم آسم و استطیب نفسہا بی کرن بہ خوش اسناون اس کر کور صحیح اسناون خاندار اسان کامہ پہ آمت اور یت پہ درہ زن محنت آسان تھوس ہتا چی زین ات کیا کرک چی عیال چی سور طلاقس مز اللہ تعالیٰ فرمو دپن یہ کھاون امس دہ شلٹر امس دہ مکان امس دہ بن یہ کھاون یہ امس سون چھ ڈر رائٹ امس تو سمس یور و خلق نند کران چکن کرانی چھ درہ ڈیکاس اسنا خمس آو ون ام سز خاندار روح اذا نظر الیھا یہ خامد اسی گھر واتا نئی پل وج لاگا چل اگر نئی آس چل تھج لگ مشکن از ملا بت چلان پتہ بوٹ کن آسان پتہ ونس اسان تصرح اذا نظر الیھا اے ون میان یار ون میان سردارا ون میان سرتاجا کت کیا دلا کیو چک اگر امہ آئی کلام گھ ڈک مزر اسمن دہان کرس یہ شیطان گھ سوری گیپ بند تک شیطان اتی پت یہ معاشرس مزی یہ بیس پوائنٹس پہ وسان پہ سماجس مز پھوٹ تو فساد بناوان لہذا درگزر کرو اخس رشتہ مضبوط کرنے خاطر اللہ تعالیٰ کرین یت رشتس تہ برکت ان دون خاندان یہ رشتہ گو اللہ تعالیٰ ترینک دلس اندر مائ تو محبت رب بنا تقبل منا انک انت السمیع العلیم.